گاڏي ۾ توکي وٺي هلندم. ڪاٿي آ گاڏي؟ توکي وي آء پي سيٽ ۾ ويهاريندم چريا. اڪيلو ويهه پوئتي بس. پر مون هيئن ڪڍي ويندي اسان جي وچ ۾ ٻنهي جي ۾. هي ڪير آ؟ ها؟ پويان هن کي ويهاريو اٿئي، هتي ڊفينس ۾ ڪتن کي ويهاريندا آهن پويان. باقي تون هن کي ڇا سمجهيو آ؟ بابا وي آء پي سيٽ تي ويٺو آ نه سهراب خان، تون به عجيب ماڻهو. هاڻي ٻڌ، مزو اچي ويو نه گاڏي جو؟ مزو ته نه آيو. حيدرآباد نه. نه آيو. هاڻي سامهون هوٽل ٿي ويو. صحيح آ. هاڻي تون هن هوٽل تي ويهه، سائين هڪڙو منٽ هيڏي اچو تان. سائين کي مان وٺي ويندم ڊاڪٽر ڏي. ها. سمجهي؟ سائين کي ڊاڪٽر ڏيکاريان ته پنهنجو دوست آ ڊاڪٽر. تون هتي سامهون هوٽل تي چانهه پي، اسان هيئن بس موٽون ٿا. ڀلي. ٺيڪ آ؟ ٺيڪ آ. ڀلي ته هل، هل تون هل هل. سائين پاڻ هلون ٿا، ٻار آ نه. اصل ۾ سڀاڻي هلون ڊاڪٽر تي، پاڻ عزت وارا ماڻهو، هي وري ٻارڙا آهن، وري هروڀرو سوال جواب ڪري ان سان ته سٺو ناهي. هلو هلو بسم الله. هلو وي وي ڏي چانهه پي جا. سهراب خان نڪري آياسين سي، هاڻي همراهه ڦاٿل هوندي هوٽل تي. چيومانس ماني به گهرائي جائي، وڃي هوٽل تي ويهه، اسان اچون ٿا. هاڻي ماني به اهو گهرائيندو، ڦاسي وئي حيدرآباد تي، اسان ڪراچي اچون ٿا پيا. اڙي ڇو ڇڏي آيس هروڀرو هتي؟ واهه ڙي واهه، اسان کي جو اتي خوار ڪري ٿو اچي هوٽل. ٽي دفعا مان کي وٺي ويو آهي، ٽيئي دفعا ئي بل نه ڏنو اٿس. مان کي اتي خوار ڪيو اٿس. مان کي هڪڙو ته هوٽل وارا ٻڌن پيا. هاڻي خبر پئيس نه مان هڪڙو بار هن کي لانگ ٽرم جو ڏنو آهي، اهو بيستي ڪرايو آهي. هاڻي زندگي ۾ ڪنهن سان نه ڪندو اهو. ائين ته پاڻ مان به توسان ڪئي هڪ دفعو انمول ميرٺ هوٽل تي، پوء مون سان به ائين ڪندين؟ توسان ڪندومانء، ڇو نه ڪندومانء. تون معتبر آهين ڇا؟ پاڻ ڪيو، اسان جي مهل ڪيو ته پوء تان ڏک ڪيو. واهه ڙي واهه، اها ڪهڙو سهي انصاف آهي؟ ائين نه ٿيندو سهي، پاڻ ڪندؤ ته لوڙيندؤ. هي ٽول پلازا اچي ويو ٿي، هل بابا. هي يار الائي ڪاڏي غائب ٿي ويو همراهه، فون ڪيانس پڇانس اچي پئسا ٻئسا ڏيس ها. زندگي ياد ڪندو هاڻي معتبر آ سهي. پاڻ اسان کي هوٽلن تي ڇڏي اچن، هيڪارو حيدرآباد ڇڏي آيو مانسي. کائي ڌڪا ڪري ئي ٿو شايد ڪو. آب آهي شير دل جي. هڪڙو منٽ. هلو. هلو ها وسايا ڏي احوال ڪٿي؟ مان ته ڀاء پنهنجو ڪراچي ڪراس ڪئي ٿو وڃان ٽول پلازا. نڪري آئو. باقي نه ته ڇا؟ هي ماني کاڌي آ هن جا پيسا ڪونه آ مون وٽ ۽ واپس مان ڪيئن ايندس ڪراچيء. تون معتبر آ جڏهن اسان کي ڦاسايو ٿا هوٽلن تي پوء اتي توهان کي نٿو اچي. هاڻي هتي لوڙ پٽ هاڻي لوڪل بس ۾ اچجانء ڌڪا کائيندو هتي ٿان ڌو ٿان. لوڪل مان ڪيئن اچان مون وٽ ته پئسا ئي ڪونهن کي تو چيو ته هلون ٿا گڏيا وري گڏيا موٽيا ٿا اچون انهي تي تواري گاڏيء تي. توکي پٽ عزت راس ناهي. چڱائي ڪري توکي اسان فارچونر ۾ کڻي آيا آهيون جاٿي بلٽي ڪتا ويهندا آهن اتي به تون چئين مان کي هتي ويهاريو اٿئو هاڻي هتي ڌڪا کاء خبر پوي. ٺيڪ آ الله خير ڪندو اسان اهو موبائل بوبائل کپائي پوء اچنداسين ڪراچيء باقي. ها تون معتبر آ سڃاڻان ٿو توکي بند ڪر فون هاڻي اچ لوڪل ۾. هي يار بيڪار ماڻهو آهي، هي ته هاڻي ڦاسائي ڇڏيائين مون کي حيدرآباد ۾. ماني به گهڻي گهرايم ۽ کائي به گهڻي ويس، پهچان ڪراچيء رڳو.